سلام سلام كورات تخاطات التسجر اب يوتيوب channel كمل لكم انا سلام لكم انا السلام دلها سلام تكون لي ناتمنه مالتي ያው ከም ልጠፋኹ ይፍለጥ ማለት እዩ ብዙሕ ቻናለይ ይጠፈል ኸ ቪድዮ ካብ ምስራሕ ማለት እዩ እና ስዊካ ናይ ስራሕ ኩነታት ንእሽተይ ለጥፈና ኣሎ ሕዚ ግን ቁርጽ ለበለ ማለት እዩ ሓሙሽተ ወሳኒ ናይ ኢትዮ ቴሌኮም ኮዳት ሒዘልኩም መጽለኹ ማለት እዩ ጠቅላላ ለኣሃቱም ወሳኒ ዝበሃል ነገር እዩ ማለት እዩ ኢትዮ ቴሌኮም ካርዲና ቆረጹ መኽለብልኩም ተኸይኖም ካብ ስልክኹም ስልክና ተደወለኩም ሃለየ ስልክኩም ናሰርሐን ሃለየ ጥሪ ያስተላልፈነውና ለልአብ ተኸይኑ ስልክኹም ኣብ ለይሰርሐሉ ግዜ ደሞ ተደዊልኩም ያልተሳካ ጥሪ ለያእትኩም ተኸይኑ ካልእ ሰብ ደወለልኩም ማለት እዩ እዚኦምና ካልኦት ዝኣመሳሰሉ ወሰንቲ ኣርባዕተ ኮዳት ሒዘልኩም መፅአን ኢኹም ማለት እዩ ኣርባዕተ ወሰንቲ ኮዳት ሓሙሽተ ኢለ ነይረ መሰኒ أريد كتجوري عند الرهيوة يهونا زرقنا أربعة وسنت كود حيزلكم مثلا يوم على تيجي ناس channel كلمة نفط فيديو محلافنا جن ناس channel سبسكرايب بمقار أكل جزء بيتسب كتكونوا يلاقوا معتي لايك لما خذ جمهور بيسكم دي عن الفيديو تاع نصرحكم نعيا أتاوعني لكم هذه بقطع الفيديو نعم على تيجي نابنا مجمرة فيديو نحن حلف كلنا مالتي مسكالي سلكي ناوقعنا نهلنا سلكي خدوالنا خلو مسمر اندحر لياتينا خوين انا ملكت اندحر لير انا خوين مسمر كامل اتينا مالتي لما دوليكم تاتينا كخو اربعي سلستي مسال لكم تجولوا مالتي كم ميمي كود ستارت ديلنيو نشتي صبيو كم تريقوا لكم سير واتين كيلو امطيلانيو همدي عند حريلاتنا خافزي نجر دي تستخاخي لو مالتي سبسكرايب ناغوركم بيتسا مالتي دغنا ناب كار ايكن حلف كلنا دمو ماتي فيديو خينو حكم قرص طبل نغراكم مالتي بمقصال دمو خدولنا خلو سبات كدولنا خلونا انا مالتي مسمر طري ياستلالفانو مسمر يتياذنو منا على لي دولنا هلنا نحركاونا على العبيم كوينو مالتي سلكنا مسرح لعب تخون تايت غورو مالتي حنت المفتحتان كل ነገር تعصونا مالتي ويك خدولنا خلنا انا ناب كالي سب ندحر ناخذ خمس مطلاف عينت مالتي تايت غور مسلكم مثال تغورو 00 خلته مثال تولو لاغيركم تدولو بزيا مالتي ميمي كود ستارت ديل نيو ديله اوزي دمو شيت بيو هم تري والله ما امطيلاني ماتي سل امطيلاني كل ماتي كول فاروردينج اول راس سكسسفول لنا ماتيو هم تري والله ماتي سلازي ياون مبل حالتي مفتحيت وساني تابيجا سماتيو لايك ليغوركم دمو لايك نغوركم سبسكرايب مغرم هم دي عينت حتوتات ندحر حليكم انتنكم دسلكم سبسكرايب غيركم نايدول ملكتو ولعوا مالتيو نقصل لا سالساينا مالتيو لا سالساي كنقصل كلنا دمو لا انا اسلكنا ولا يسرحوا ساعات سو دويلنا لا انا يالتاساكا طري لياتينا ندحر كوينو دويل خاملنا مسج ندحر ليو دخلنا كوينم ناوي مسج سلكم مجمريا تاعتي ماتيو مسجكم ماتيو امدي تاعتيو بدحريو زاناي مسج ملكت ابزي اني اتكم ماتيو تنخو هم داغيركم زيا بدحريو اوزي على اوزي مالتيو تايت غورو 814 لكم اوزي تصحفوا مالتيو كاو بمقصال اوزي تحتوا اوزي دمو تايلكم تلوخم مسلكم تقولكم اي تولمو اني بكابيتال ليتر اي غيركم كل التوضري كان داغيركم تنخو مالتيو بدحريو تلوخلهم انت داغيركم تلوخلهم يالتساكا طري كلوخكم يماتصني مسج مصني يهو مسج موصيني مالتي بقى كيدني خافزي يالتساكا طري كل اخلا يا مالتي سكسسفولي لموصيني اوزي مالتي زيا دمو مبل سالسيتي كود ناي وساني ناي تيليكوم تخلنا حزبون لايك ليغوركم لايك غورو مالتي بيتسب نقصل ناب رابعيتن ناي مودلاتان مالتي افتي زعكو 5 يزبل نير 4 وسنت يحزلكم انصيحو نقصال دمو صنيع يحزلكم كمصيه مالتي قصل كله خرمو ناي موداتان وسان ندولكم مفتنا مجمريا دمو ኢትዮ ቴሌኮም ጸርጸር ላይ በል ወሰይ ለው ሰዓት ካርድን መልጥረ ገንዘብ ፍላይ እንደሐርና ቀምጥ ኮይና ፍስልክና ናሐላው ደቂቃ ላይ ቀየርናዮ ለቁምጽ ያበቃ ስለዚህ እዚ ነገራት እዚ ብምንታይ ምክንያት መስልኩም ለኾነ ሎተሪ ሾርት ኮድ ምናምን ግዛዕድ አልባህል ማዓልታዊ ላፕቶፕ ከጽሐካ ይደ ፍርድ ከጽሐካ ይደ ምናምን ልባል ንስታት ንምዝገሞ ንኡና ወዲም ተቀርሽሉ ወስድዎና መክነይ ማለት እዩ ስለዚህ እዚ ኩል ነገራት ንመቋረጽ ደሞ ታበስኩም ከኸው 900 መሳል ትውሉ ማለት እዩ بدحريو نغاغيركم تلوكم مالتي ياوخ مصلكم عاوزي موصلنا اليوم بانجلش مصلكم خد بامارኛ مصلكم استمزغب وزرزر بلنا لقطر حدا استمزغبكم وزرزر كتري تريكم حدا قطر نخو
أنا نامقرات يحريكم تمزجوكم وبن تريد تخليهم سجمي يولي أنا المزجاجون نيكست تقولني نيكست زيرونيا عندي أجرنا إنك سيندن لا مالتي مريض كان مقرات عاوزنا ما حافتل تمزجوكم مريضكم كتقار ترى لهم دم أوضح لتنا هو مريضكم من مقرات ماتيو سلزي أنا دم تقليد أخو قارت يدلي هيدا اللي من محمد عانت مزجا ماتيو نيكست زيرو إنك ميسا سيندي ولا مالتي عاوزي قدر سلسة تامت إلا إني كل نمقرات ولا نعلم ماتي كل نمقرات ضم سلسة قطري ننك بالحريو يقارط الناس تمزجو عقل قلوت يلا يبلن لنعي مخنياتو قدم ذا فيديو مسرحي تن نايتي تيليكوم كودات تشجيره سلا لسرحكم له فيديو اي مالتيو مخنياتو افتقدمو يتجبر كله كل ነገር አውጥዩ የጸኒሐ የማልቲው ከዚ እንዲያገረ ወዲልኩም አለሁ ማለትዩ ተተመችኩም ሸር ጎር ወና በሰኩም ሰብስክራይብ ለጎሩ ላይክ ግን ነግድኒ ላይክ ገርኩም ላይክ ተጎርኩም አይቱ ጽማቲ ቀጻሊ ቪዲዮ ሻል መጸኩም ይመችሁም ደሃን ቀንዩታ